هلو ايفري وان حبايب قلبي جريد 5 مكملين معانا كونكت سكند ترم مع بعض ليسن 3 النهارده يا شباب. هناخد اول حاجه في الفوكاب عمليه التبخر evaporation cloud precipitation. قسمها لنفسك precipitation عملية سقوط المطر. خدنا في grade 3 الحاجات دي evaporation cloud precipitation. Evaporation, cloud, precipitation. River. Stream. Faucet. الأيو مع بعض بتتنطق فأقول Faucet. Soldier. بص المقطع الأخير دي IER بيتنطق إزاي. Soldier. Farmer. Pharaoh. الفرعون اسمه Pharaoh والفراعنة Pharaohs. هنا شباب عندي كلمة مهم important. In charge. يعني مسؤول عن chariot. دي مركبة حربية قديمة chariot. Traders. التجار. كلمة trade يعني يتاجر. خدنا منها بقى الار حطيناها هنا زيادة بقى trader يعني تاجر. Traders يعني تجار. Artisans. دول الحرفيين اللي بيعملوا حاجات بايديهم. Artisans. هناخد water cycle بس ناخد الفوكاب من الكتاب بقى الاول. طبعا درس متعلق بالساينس وبيتكلم عن the water cycle اللي هي دورة الماء. خدناها في grade 3. Water vapor. Stream. Evaporation. Groundwater. المياه الجوفية اللي هي underground تحت الأرض. Faucet. Rainwater. وبتبقى على بعضها عشان ما حدش يكتب rain لوحدها water لوحدها. Rainwater اللي هي مياه الأمطار. سقوط المطر بقى اسمه precipitation. Water cycle. Planet Earth. Lake. Sun. Clouds. Ocean. Rain. Ground. Cooler. Heavier. Wind. Sky. Process. Warm. Air. Form. Smell. The conjugation of verbs but called. Call. Warmed. Warm. Formed. Form. Changed. Change. Started. Start. Became. Become. Rose. Rose. Fall. الاكسبريشنز المهمة وحروف الجر. Come from. يأتي من. Come from. Go straight into يعني يذهب مباشرة إلى كذا. In the air. Change back into. In the sky. On the ground. High up. Get cooler. المين بوينتس بتاعت الدرس بيقول لي rain falls from the clouds. المطر بيسقط من السحب. The sun warms some of the rainwater. الشمس بتدفي بعض من مياه الأمطار. And it becomes water vapor. وتتحول المية الأمطار دي لwater vapor بخار مية. The vapor rises. بيرتفع البخار ده يا جنى. And changes into water. بيتحول لمية. And forms clouds وبيشكل أو يكون سحب. The clouds get heavier. السحب دي تتقل بسبب المية اللي فيها. And rain falls again. والمطر بيسقط مرة أخرى. نيجي نشوف هنا البوب كويز. There are many.
برافو ميرال. There are many clouds in the sky. من الناس اللي الريدنج بتاعها رائع يا ميرال. شروق. My mom boiled water. ماما غلت المية. And I saw water. هتطلع لنا water ايه بقى؟ Water vapor. لما نغلي المية يطلع water vapor. بخار مية. النوز. When ice gets warm. لما التلج هيدفى. It a into water. حبيبي عنوز. It changes into water. هيتحول لمية. The earth is that. ايه يا حودة where we live. بلانت شاطر يا حودة برافو. هو الكوكب اللي عايشين فيه. هنا بقى الدرس الريدنج. Where does our water come from? Where does our water come from? المية بتاعتنا دي بتيجي منين؟ Rain falls from clouds in the sky. المطر بيسقط من السحب في السماء. Some rain water. بعض مياه الأمطار اللي بتسقط دي goes straight into the ground. بتروح مباشرة إلى الأرض. But a lot of it. بس مياه كتير منها goes into streams. بتروح في الأنهار الصغيرة rivers. الأنهار الكبيرة lakes. البحيرات. And then the ocean. وبعدين كل ده ينزل في المحيط. This process. العملية دي is called precipitation. العملية دي اسمها ايه؟ Precipitation. اللي هي سقوط المطر. Some of the rain water changes. في بعض من مياه الأمطار اللي نزلت من السماء دي بتتغير. The sun warms it. الشمس بتدفي المية دي بتسخنها. And it becomes water vapor. لما تسخن هتتحول لإيه؟ بخار مية. Water vapor. This process is called evaporation. العملية دي بنسميها إيه؟ Evaporation. التبخر. لما المية تسخن وتطلع water vapor. بخار مية. يبقى ده اسمه evaporation. We cannot see or smell the water vapor. ولا بنقدر نشوف. ولا نشم الwater vapor. بخار المية. We cannot see or smell the water vapor. ولا بنقدر نشوف ولا نشم بخار الماء. And it doesn't stay on the ground. وما بيستناش على الأرض. It rises in the air. بيرتفع في الهواء. And as it gets cooler. بمجرد ما يبرد كده يزداد برودة. High up in the sky. فوق في السماء. It changes back into water. بيتحول تاني لماء. And forms clouds. وبيكون السحب. As the clouds become bigger. بمجرد السحب ما تكبر. The water in them gets heavier. المية بتبقى تقيلة بقى في السحب. When the water in the clouds gets heavier. لما المية بتتقل. It falls to the ground. بتسقط على الأرض. And the cycle starts again. والدورة بتاعت الماء دي تبدأ مرة أخرى. طيب تعالى كده نبص بصة في البوكلت. احنا قلنا اول حاجة ايه يا شباب بتحصل. هنقول كده بص معايا. The sun warms the sea, lakes, rivers and the ground. الشمس بتسخن الارض والبحر والنهر وكل حاجة فيها مية. طب لما تسخنهم وتدفيهم ايه اللي هيحصل؟ هيطلع water vapor. بخار المية. It rises up high in the sky. يطلع فوق عالي في السماء. بعدين هو كانت المية تحولت لإيه؟ لwater vapor. بخار مية. هيرجع بخار المية ده لما يطلع فوق في السماء. It gets cooler. هيبرد. ولما يبرد it changes into water again. هيتحول لمية فوق. ويكون إيه؟ And forms clouds. ويكون سحب. قلنا عملية بخار الماء لما تطلع لفوق دي. لما المية تتحول لبخار ده اسمه evaporation. التبخر. لما تطلع فوق في السماء هو ما جابلكش الحتة دي. وتكون السحب. تكون السحب ده اسمه condensation. condensation. ده اسمه التكثف او التكثيف. condensation. طيب. The clouds become bigger. السحب هتبقى أكبر. The wind moves the clouds. والرياح هتحرك السحب. When the clouds are bigger and heavier. لما السحب دي تبقى أكبر وأتقل. هنا the rain falls from the sky.
ينزل المطر من السماء وده اسمه precipitation. اسمه ايه؟ precipitation اللي هو سقوط المطر. ينزل المطر تاني على الارض بيحصل حاجة اسمها تجمع الماء. الماء يتجمع في البحر وفي النهر وكل الارض. ده اسمه accumulation. accumulation. يبقى انا عندي اول حاجة قلت لك التبخر اسمه ايه؟ evaporation. اتبخر وطلع في السماء عشان يعمل تجمع للسحب وتكوين، قلنا ده اسمه التكثف. condensation. condensation. تبدأ تتقل السحب وتنزل المطر، هطول المطر precipitation. precipitation. حلو قوي. نزل المطر هتتجمع المية، عملية تجمع المية اسمها accumulation. accumulation. and the water cycle starts again. وتبدأ الدورة تاني بقى، ان المية ان الشمس تسخن المية وتطلع بخار وهكذا. the water cycle starts again. هنا في البوكلت عندي كلمات هنكتبها ونذكرها ونحفظها. ground water. the sun. precipitation. river. clouds. stream. stream. اوكي تعال نرجع لكتابنا كده. الاسئله الصغنونه اللي تحت دي. rain falls from the clouds in the sky. برافو. المطر بيسقط من السحب اللي في السماء. the sun warms the water. برافو. الشمس بتسخن المايه and it becomes water vapor وتتحول لبخار ميه. هنيجي هنا شباب التجار. قلنا كلمه يتاجر اصلا يعني تريد، وحطينا لها الار بقت تريدر تاجر، وحطينا اس الجمع بقت تريدرز تجار. الكتبه دي كانت وظيفه مهمه جدا وعارفينها. سكرايبس. سكرايبس. ومش اي حد كان بيبقى سكرايب زمان في الفيروز في الانشنت ايجيبشنز. يس ات واز فيري اكسبنسيف. كانت غاليه جدا و ات توك ا لونج تايم، وكانت بتاخد وقت طويل، عشان كده مش ناس كتير كانوا سكرايبس. ارتيزنز. Artisans اللي هم الحرفيين اللي بيصنعوا حاجات بايديهم. Nobles. Nobles. البشوات بقى النبلاء. Nobles. Nobles. Pharaoh. Hello Pharaoh. Farmers. Farmers. Soldiers. Soldiers. الجنود. Soldiers. Soldiers. المصريين القدماء. Ancient Egyptians. Ancient Egyptians. Person. Person. بص الاو مكسور، ما قلتش بيرسون او البيرسون. بيرسون. بيرسون جمعها ايه؟ بيبول. اشطر ناس يا جماعه. برافو جانا. برافو مايا. برافو كلنا. الضرايب اسمها تاكسز. تاكسز. هي ايه الضرايب دي؟ الحكومه بتفرض ضرائب على الشعب، تاخد الفلوس دي من الشعب تعمل بيها حاجات زي المستشفيات والمدارس، تمام، والطرق. دي الضرائب، عشان تبقى فاهم يعني ايه ضرائب. تاكسز. ارمي. الجيش اسمه ارمي. جوب. جوب. لترز. لترز يعني حروف او خطابات رسائل. اوكي. اوردر. اوردر يعني يطلب او يامر. as a verb. as a noun بقى كاسم يبقى امر او طلب. order. materials. materials اللي هي المواد الخام اللي بناخدها نصنع منها حاجات زي metal المعدن، plastic paper الورق. uniform. role. دور او وظيفة. عايز اعلمك جملة مهمة جدا ممكن تستفيد بيها، تكتب بيها حاجات حلوة في الباراجراف. لما نقول ان الشيء ده او الحاجه دي بتلعب دورا مهما يبقى plays an important role. قلنا ممكن نستخدمها في الباراجراف بمعنى تلعب دورا مهما. تقول plays an important role يعني بتلعب دورا مهما. goods. goods اللي هي البضائع. goods.
المجتمع بقى society. Society. كلمة close يعني قريب، قلنا نقولها close لأن لو قلت close تبقى verb معناه يغلق، لكن الصفة close يعني قريب. طب closely عن قرب. Kingdom. Kingdom. المملكة اسمها kingdom. Kingdom. نبات البردي papyrus. Papyrus. Chariots. Chariots. ده شكل الchariots اهو، دي chariot اهي، دي المركبة الحربية القديمة chariot. عندي هنا records. سجلات او تسجيلات records. Jewelry. المجوهرات jewelry. ال E W عارفينها U يبقى jewelry. Furniture. Furniture. الأثاث، وده اسم لا يعد، نقول furniture is furniture has probably. Probably. محتمل probably. Ship. السفينة. Collect collected. Collect collected. Collect collected. Organize organized. Train trained. Produce produced. Rule ruled. Rule يعني يحكم، والماضي ruled حكم، قلنا rule يعني يحكم، عشان كده الحاكم اسمه ruler. اسمه ايه؟ ruler. Read read. Write wrote. Buy boat. Sell sold. Eat ate. اه بص دي اللي قلت لك عليها مهمة قوي. Playing important roles in يعني لعب أدوار مهمة في كذا. Work with. Look after يعني take care، يعني يعتني بي أو يهتم بي، يبقى look after equals take care. Make something into يعني يحول شيء لشيء، يعني مثلا make ice into water يحول التلج المية. In charge. مثلا Mr. أحمد is in charge of class 5A. مستر احمد مسؤول عن فصل 5 اول. Pick out. ينقي. Pick out. I would like to be an عايز ابقى. I would like to be a doctor. I would like to be a teacher. I would like to be an engineer. Job. هناخد الجوب والديسكريبشن بتاعها، الوظيفه والوصف. Farmers. They grew the food for everyone. كانوا بيزرعوا الطعام لكل الناس. Scribes الكتبة. They wrote everything for the people. كتبوا كل حاجة عشان الناس. Traders التجار. They bought and sold. اشتروا وباعوا. All the goods. كل البضايا. Pharaoh الفرعون. He ruled the country. حكم البلاد. Soldiers الجنود. They kept ancient Egyptians safe. حافظوا على سلامة المصريين القدماء. المين بوينتس بتاعت الدرس ده بيقول lots of different people played important roles in ancient Egyptian society. بنطول في الأو كده society، يعني بيقول لي هنا ان ناس كتير مختلفين لعبوا أدوار مهمة فين؟ in ancient Egyptian society، في المجتمع المصري القديم. Pharaoh was the person in charge. ده الشخص اللي كان مسؤول، الفرعون كان هو اللي مسؤول عن البلد. Soldiers were busy keeping Egypt safe. الجنود كانوا بيبقوا مشغولين بالحفاظ على أمان وسلامة مصر. Farmers الفلاحين. Farmers produced the food. الفلاحين كان بينتجوا الطعام that was eaten by the people، اللي الناس بتاكله. Traders التجار كانوا بيعملوا ايه؟ were the people who bought and sold everything. Traders التجار كانوا اللي بيشتروا ويبيعوا البضائع وكل شيء. نيجي هنا نحل، هنقول مثلا فريدة هتقول لي ايه؟ grow fruit and vegetables. Farmers الفلاحين. Our brave شجاع ده brave. Help us keep Egypt safe. مين اللي كانوا بيساعدوا على حماية مصر؟ Soldiers الجنود هما اللي كانوا بيحافظوا على سلامة مصر. محمد أحمد
My sister has a lot of beautiful like earrings and necklaces. حلقان والقلادات. دي كانت clothes ولا food ولا jewelry ولا places. الحلق والسلسلة jewelry مجوهرات. أنس, we have new space in our house. We bought new beds and tables. برافو عليك يا أنس. Furniture, أثاث اللي هو العفش بتاع البيت, سراير, table, chairs. Reading بقى شباب. Ancient Egyptian society. المجتمع المصري القديم. Lots of different people. ناس كتير مختلفين. Played important roles in ancient Egyptian society. الجملة دي هنستخدمها في الباراجراف, لازم نحفظها. ناس كتير مختلفين. Played important roles. لعبوا أدوار مهمة. In ancient Egyptian society. في المجتمع المصري القديم. The person in charge was the pharaoh. الشخص المسؤول عن البلد كان the pharaoh, الفرعون. The pharaoh needed lots of people to help him. كان محتاج ناس كتير تساعده. He worked closely with nobles. كان بيشتغل قرب مع مين؟ النبلاء. And they اللي هم مين؟ nobles. Looked after different things. كانوا بيهتموا بحاجات مختلفة. The nobles collected taxes. كانوا بيجمعوا الضرائب من الشعب. And organized soldiers. وكانوا بيهتموا بإيه؟ تنظيم الجنود. Soldiers بقى الجنود نفسهم. We're busy keeping Egypt safe. كانوا مشغولين في ايه؟ الحفاظ على الامان بتاع مصر. As Egypt was such an important and very rich country. لان مصر وقتها كانت دولة مهمة جدا وغنية. The soldiers guarded the kingdom. Guarded يعني حرسوا. عشان كده بنقول على البوديغارد. Bodyguard اللي هو الحارس الشخصي. Guard يعني حارس. Guarded يعني حرسوا. يبقى the soldiers guarded the kingdom. الجنود حرسوا وحموا المملكة. The army was strong. الجيش كان قوي. And the soldiers were good at their jobs. والجنود كانوا جيدين في وظائفهم, بارعين فيها. Scribes الكتبة بقى were very important. كانوا مهمين جدا. Why? Because they were usually the only people who could read and write. لأن هم الوحيدين اللي كانوا بيعرفوا يقروا ويكتبوا. They trained for about 12 years. بص اتدربوا مدة قد ايه؟ حوالي 12 سنة. Before they wrote on papyrus. قبل ما يكتبوا على البردي اتدربوا 12 سنة. They wrote many different things. كتبوا حاجات كتيرة زي ايه؟ Like letters, الخطابات, records. كانوا بيعملوا سجلات. And important papers, وأوراق مهمة. Without the scribes, بدون الكتبة دول, we could know almost nothing about ancient Egypt today. من غير الكتبة دول كناش هنعرف أي حاجة عن مصر القديمة. حاجات اللي كتبوها هي اللي عرفتنا كانوا عايشين إزاي وعملوا إيه. Traders بقى التجار, were the people who bought and sold. اشتروا وباعوا. Everything in ancient Egyptian society. اشتروا كل حاجة وباعوا كل حاجة في وقتها. Food, الأكل. Clothes, الملابس. Jewelry, مجوهرات. Soldiers, uniforms, ملابس الجنود. Ships, السفن. And materials for building, مواد البناء. Artisans, نيجي بقى للإيه؟ الحرفيين. Artisans. عملوا إيه؟ They took the materials from the traders. أخذوا المواد الخام من التجار. And made them into things for people to use. وعملوا منهم, حولوها الماتيريالز, المواد الخام دي حولوها لحاجات الناس تنفع تستخدمها. زي ايه؟ Like furniture, الأساس, كراسي, ترابيزات, دواليب, حاجات من دي. Chariots, أو العربيات الحربية. Chariots. And clothes, والملابس. نيجي بعد كده الفارمرز. كانوا بيعملوا ايه بقى؟ Farmers produced the food. أنتجوا الأكل that was eaten by the pharaoh, the nobles, the soldiers, the scribes, the traders, and the artisans. الفلاحين كانوا بينتجوا الأكل اللي بيأكلوا الفرعون والنبلاء والجنود والكتبة
والتجار والحرفيين. هنيجي هنا من خلال الفهم بقى. The space needed lots of people to help him run the country. مين اللي احتاج ناس كتير عشان تساعده في إدارة الوطن؟ فارو الفرعون. يا ريتاج. The army was, الجيش كان the army was strong. الجيش كان قوي. هنا شباب من فهمنا للدرس, rain falls from the sun in the sky, true or false? False. مش بينزل من الشمس. Giant. Some rain water goes straight into the ground, true. Yes, فعلا بعض مياه الأمطار بتروح مباشرة على الأرض. NG. A lot of rain water goes into the streams, true. فعلا مياه كتير بتروح في الأنهار الصغيرة. Jana, the sun warms some rain water and it becomes water vapor. True, فعلا الشمس بتدفي أو تسخن بعض مياه الأمطار وتتحول ل water vapor, بخار مي. نيجي للدكتورة سلمى. Listen and complete. بص listen, listening التاني بيقول إيه. دي dialogue between أحمد and Rami. فأحمد بيقول what would you like to be Rami? I would like to be a trader. Why? ليه? Because I like to buy and sell things. What about you? I would like to be a soldier. Why? To keep my country safe. يبقى نيجي هنا, هو عايز يبقى ايه? Trader. Could you spell trader يا سلمى? T-R-A-D-E-R. Good job. Jana, a trader can buy and sell things. Could you spell sell? S-E-double-L. Bravo. Ahmed would like to be a soldier. Could you spell soldier, Asil? S-O-L D-I-E-R. Soldier. A soldier, الجندي, keeps his country safe. Safe, يا سلمى. Could you spell safe? S-A-F-E. Safe, آمن. يلا جوجو. Egypt is, برافو عليك, an important country, دولة مهمة. يا جنى, the water vapor, بخار المية. Excellent, rises in the air, بيرتفع في الهواء. يلا بينا, اتفضل. The soldiers, الجنود, عملوا ايه? Guarded the kingdom, حرسوا المملكة. فريدة, scribes, الكتبة, could A. برافو عليك, read and write, كانوا قدروا يقروا ويكتبوا. رغد, where does our water come from? من أين تأتي المياه لنا? Where does our water come from? المياه بتاعتنا بتيجي منين? فريدة, traders, التجار, traders, التجار, ادي الفاعل, يبقى بعده فعل. Buy and sell, بيشتروا ويبيعوا. The goods, البضائع, برافو عليك يا فريد. Traders buy and sell the goods, البضائع. يلا لوكا. We, نحن, يبقى لازم بعدها فعل بقى, الفاعل بعده فعل. We can't smell. We can smell, ما بنقدرش نشم ايه? The water vapor, بخار المية. We can smell the water vapor. We can smell the water vapor. يلا امي. What job? ايه هي الوظيفة? What job would you like to be? ايه الوظيفة اللي عايز تشتغلها? What job would you like to do? What job would you like to do? What job would you like to do? ايه الوظيفة اللي عايز تشتغلها? تقول I would like to be a doctor. I would like to be a teacher. ناخد بقى من ورا الشباب. يلا بودي. Soldiers, الجنود. ادي الفاعل. بعده فعل بقى. فين الفعل? Are, فعل مساعد. Soldiers
are مالهم بقى good at جيدين في ايه في واحنا قايلين good at و bad at و great at بيجي بعدها verb plus ing a soldier soldiers are good at doing their jobs يعني جيدين في اداء مهمتهم ووظائفهم Soldiers are good at doing their jobs. The punctuation اللي جنبه تفضل farmers الاف كابيتال وكمل عادي farmers grow بيزرعوا the food الطعام for everyone للجميع لكل الناس يبقى في الاخر هعمل ايه يا باشا period a full stop نقطه لان دي statement جمله خبريه نيجي للجمله الثانيه اتفضل يا محمد h capital how are the clouds formed كيف تتكون السحب how are the clouds formed يبقى في الاخر question mark لان ده question سؤال بدا ب question word هنيجي هنا لparagraph مهم قوي اللي هو water cycle water cycle let's write about water cycle يلا شباب زي ما تعودنا وفي نص السطر هتكتب لي العنوان بتاع الparagraph بتاعك التايتل water cycle water cycle دورة الماء طيب سيب حتة فاضية في الشمال ونبدأ نكتب بقى اول حاجة المطر بيسقط من السحب في السماء يبقى rain falls rain falls المطر بيسقط منين from the clouds in the sky من السحب اللي في السماء rain falls from the clouds in the sky rain falls from the clouds in the sky المطر بيسقط من السحب اللي في السماء طب بعد كده ايه اللي بيحصل A lot of water goes into streams and rivers. مية كتير بتروح في الأنهار. A lot of water goes into مية كتير بتذهب إلى streams and rivers. الأنهار الصغيرة والكبيرة. يبدأ اللي يحصل بقى عندما تشرق الشمس when the sun shines when the sun shines عندما تشرق الشمس when the sun shines وهنا أعمل كما some water turns into vapor بعض المية بتتحول لبخار some water turns into بتتحول الى vapor بخار بعد كده ايه اللي هيحصل بقى خلاص اتحول لبخار ميه يبقى نقول it goes in the sky يعني بيطلع في السماء it goes up بيصعد it goes up into the sky بيصعد الى السماء it goes up into the sky ده water vapor بخار الماء طيب صعد للسماء قلنا ده it's called water vapor بيسمى بخار الماء it's called water vapor it's called water vapor بيسمى بخار الماء Okay. When water vapor gets cooler, لما بيبرد بقى هيتحول لمية زي ما قلنا. When water vapor gets cooler, لما يبرد أكتر بخار المية ده. When water vapor gets cooler, إلا هيحصل بقى لما يبرد هيتحول لإيه؟ لمية
It changed into water. It changed into water. اتحول لمية. لما تكبر بقى السحب as the clouds become bigger and heavier, as the clouds become bigger and heavier, لما السحب تبقى أكبر وأتقل, the water, the rain falls, بيسقط المطر. The rain falls. As the clouds become bigger and heavier, the rain falls. لما تبقى السحب أكبر وأتقل بيسقط المطر. لا لسه هنقول إيه بقى. Then the water cycle starts again. آخر حاجة. ثم تبدأ دورة الماء مرة أخرى. Then the water cycle starts again. الموضوع ده عايزك تحفظه زي اسمك لأنه متوقع يجي في الامتحان جدا. Then the water cycle starts again. كل واحد يكتبه بإيده كده. دايما المذاكرة بالإيد, إنك تكتب غير بعينك, تثبت المعلومة عندك بالكتابة. Then the water cycle starts again. ثم تبدأ دورة الماء مرة أخرى. واقفين في الكتاب عند page 130 بالنسبة للبوكلت, واقفين عند 84. أي حاجة قبل كده ما تحلتش بعد إذنك حلها. كده نقول our session has come to the end, and when we finish we always say goodbye. Love you.